السلام عليڪم ناظرين، اوهان جي پسنديده پروگرام ٽپيڪل ٽاڪ سان گڏ حاضر آهيون. ناظرين، گذريل هفتي حضرت لال شهباز قلندر جو ميلو ٿي گذريو. تمام زبردست اتي انتظام رهيو ۽ تمام گهڻي رش به هئي ۽ حڪومت جو اهو چوڻ هيو ته گذريل سال جي ڀيٽ ۾ هن سال جيڪي اتي فوتگيون ٿيون آهن اهي گهٽ آهن. گذريل سال ڪجهه وڌيڪ ٿيون هيون، هاڻي ڪجهه گهٽ ٿيون آهن. ان مان اهو ثابت ٿئي پيو ته اتي انتظام بهتر هيا. اسان وٽ هڪڙو قلندر شهباز جو ئي پانڌيئڙو پهتل آهي، جيڪو پنجاب کان هليو آهي ۽ قلندر شهباز جي ميلي کان پوء هاڻي ان جو نوراني وڃڻ، نوراني سرڪار تي وڃڻ ٿيندو. ڪراچيء کان گذري پيو ته اسان سوچيوسين ته پنهنجي پروگرام ۾ ان کي انوائيٽ ڪيون، انهن کان پڇون ته ڇا واقعي اتي سهولتون هيون يا نه هيون يا حڪومت جون جيڪي دعوائون آهن اهي سچيون آهن يا ڪوڙيون آهن. سائين قلندر جا پانڌيئڙا صاحب، توهان کي وڏي ڀليڪار چئون ٿا، وڏي مهرباني توهان جي توهان اسان جي پروگرام ۾ آيو. سخي لال قلندر مست حق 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 هي لال تواڈی بڑی مہربانی جی، وڈی مہربانی ہے تساں ساکو اتھے انٹرویو کتے بلایا ہے تے سندھ سرکار نو میں کہن چاہندا ہاں کہ سرکار لال دی جڑی حاضری اساں دیݨ آندے ہاں، پورا پنجاب آندا ہے حاضری دیݨ، اتھے نہ پاݨی دی سہولت ہے، اساں سرکار نوں کہندے ہاں سندھ نوں تے اتھے نہ پاݨی دی سہولت ہے، نہ کوئی رہائش دی نہ خیمہ ہے سرکار تے، تے سرکار دے لال سرکار دی پیٹیاں جدیاں کھلندیاں نے ہک سال دے بعد تے کوٹھے پیسیاں دے بھر جاندے نے، اے آپ ہی کھا جاندے نے اوقاف کھاتے والے۔ تے انھیں اوقاف کھاتے والیاں نوں میں کہندا واں تے وزیر اعلی نوں میں کہندا واں سائیں قائم علی شاہ نوں تے توں آپ وی سید ہیں تے او وی سید ہے عثمان مروندی تے اساں ان دے کتے ہاں، اساں ان دے کتے ہاں تے پندھ کر تے آندے ہاں تے اتھے سہولتاں کانن جی۔ اتھے نہ واش روم ہے کوئی پاندھیاں جیڑھے آندے نے انہاں دے واسطے زیارت کرن واسطے، نہ اتھے پاݨی ہے جی، نہ کوئی سرکار تے کوئی خیمہ لگیا ہویا تے سرکار دے جیڑھے زیارت کرن آندے نے تے او سکھے ون تے کچھ گھڑیاں بہن تے سرکار نوں یاد کرن۔ وزیر اعليٰ صاحب ته چيو ته هن سال انتظام تمام بهتر هيا ۽ آصف علي زرداري صاحب ته اسپيشلي طور تي ڊي سي صاحب کي چيو ته جيڪي پانڌيئڙا آيا آهن انهن کي منرل واٽر ڏنو وڃي. میں ڈی سی جیڑھا ہے سیون سرکار دا ڈی سی جیڑھا ہے میں اوندا شکر گزار ہاں تے دوجا شکر گزار میں آصف زرداری دا سرکار آصف زرداری دا ہاں کہ انہاں نے ایکشن چایا ہے کہ بھائی پاݨی ݙیو ہن سب کوں۔ پاݨی تاں ملیو نا تاں کے۔ جی پاݨی تے وݙی سرکار ہے خلق آندی پئی ہے پورا پنجاب بھراندا پیا ہے۔ اچھا پنجاب جے کیڑھے شہر کاں تاں نکتا آیو تاں؟ اساں وݙے شہر دے اساں سیالکوٹ توں آئے ہاں۔ اچھا۔ جی سرکار دی زیارت واسطے آ ساڈا پورا کڑب قبیلہ ہے تے پورا سال اساں انتظار کردے ہاں۔ ہر گھر وچ اے ہوندا ہے کہ اساں اتھے ہک پیٹی سرکار دے ناں دی رکھ چھوڑی ہے لال سرکار دی گھر وچ۔ جیڑھا بندہ آندا ہے سارا دن جے کہ کما کچھ کے او آندا ہے تے اساں اونوں کہندا بھائی روپیہ ایندے وچ لال دا جیڑھا ہے تے تو رکھ دے پیٹی وچ۔ او جیڑھا ہے تے اتھے سرکار دے پورے سال دے جمع تھیندے تے سارے جیڑھے نے ایاں سمجھو اساں دا حج تھی ویندا ہے جی۔ اچھا۔ اساں اتھوں آندے ہاں اساں دا سفر وڈا ہے جی۔ ہک بس کراندے ہاں او تھکی تھکی بس ہوندی ہے جیندے اتوں پیٹیاں تے بکریاں تے پکھا بھی ڈٹھا پکھے تے کولر تے خیمے چولہا سب کچھ انہاں ہوندا۔ چولہے تے اپنے گیس دے چا آندے ہاں سلنڈر تے میں آہدا پیاں تے اسے چاول اپنے تے کݨک اپنی اٹا اپنا سب کچھ چا آندے ہاں برتن برتن چا آندے ہاں جی تے سرکار دے جیڑھی اپنا کھا تے پکا تے اوندی تے ذائقہ ہی ٻیا جی۔ سرکار وݙا خوش ہوندا ہے جی۔ لال سرکار عثمان مروندی اساݙی پاکستان اچ اساں جیڑھی سندھ ہے اوندے اچ احسان کر ݙتا کہ سیوݨ سرکار دی سرزمین اچ او لتھا ہے جی۔ اساں پہلے آندے ہاں صدر دین بادشاہ سرکار اچ۔ روڑی میں جیکو۔ روڑی اچ۔ اتھے چھو حاضری بھریندا پئے۔ اتھے حاضری بھریندا تے سرکار جیڑھے تے شہباز قلندر ناں اے پیا ہے کہ شہباز جیڑھا تے پرواز کریندا ہا۔ اڈردا ہا۔ اتھے اڈ پیا ونجے تے سرکار دے جیڑھے ہن تے صدر دین بادشاہ ڈٹھا تے اے کیڑھا بندہ ویندا پئے تے اوں کہا تے تھلے اتر اگے ستیاں رہندیاں نے۔ ستن جو آستان وی آیا۔ ستیاں دا آستان تے توں تھلے آ اتھوں کی پیا ویندیں۔ سرکار لتھے تے بزرگاں دا جے بزرگ چوݨ منیندے ہن تے ہݨ تے بندے بندے دا چوݨ کوئی نہیں منیندا۔ سرکار لتھے جی لال سرکار لتھے اتے تے صدر دی بادشاہ نے کہا 40 دی چلہ پکا اتھے۔ تے دوستیاں ہویاں نی بڑے تے بڑے خاطر تویا ہویاں نی۔ 40 ڈینہہ دا سرکار دا چلہ ہے۔ صدر الدين بادشاهه روهڙي چ ته اسان اتي زيارت ڪريندا اتھون زيارت ڪرڻ تي باوجود اسان ويندي آ سيوهڻ سرڪار اتي ساڏي زيارت هوندي هي هڻ جڏهن the ڪيا ڏسان ڪي وزير اعليٰ آيا ته 3 ڪلاڪ ڏينهن چ ساڪون کڙا رکين. خالي ڪرايون درگاهه سڄي. زيارت ني هو سگهي جي سرڪار the پورا سال انتظار ڪردي هان. نه هو ته سيڪيورٽي ٿورو پرپز هيو نه سيڪيورٽي جو مسئلو هوندو آهي ان جي ڪري ٿورو خالي ڪرائيندا آهن ماڻهن کان. بابا گرمي آهي ته سرڪار نون اي آهدي پيان ته وزير اعليٰ صاحب نون سويري آوڻ چاهيدا 5 وجي يا شام دا آوڻ چاهيدا رات جا آوي وڏا ماڻهو اي خالي ٿي ويسي سرڪار the لئه تي اٿي آهي ته گرمي وچ کلوتيان جي 3 ڪلاڪ پوري منجهند جي اسان کون کلائي ته اتي 4 بندي مر گئن جي. توهان جا؟ گرمي وچ 4 بندي مرضي ري اعليٰ تي آوڻ the لئه. اڇا هي توهان ڊريس مون کي سمجهه ۾ نٿو اچي ڪهڙي پاتي آهي توهان مٿان ته فقيراڻي ڊريس لڳي ٿي هيٺون وري اهو پڙو پاتو آهي توهان ڪهڙو. اي سرڪار the dress هي جي اسان کون اي ڊريس جهڙي ۾ خواب وچ آيا ها ڪي اي ڊريس پاوڻي تي سرڪار تي وڃڻا جي. اڇا. اسان پياري پيرين جو ڪڇ نهين پاوڻا جي. پيرين اگهاڙي اتان نڪرڻا. پيرين اگهاڙي آوڻا جي. اس سرڪار تي حاضري ڏيوڻي هي ته اتي حاضري ڏي تي هڪ رات رهي لال باغ جهڙي اتي رهي تي اي جهڙي اچ مين ته ڪو ڏسان اي به حادثا ٿي گئي. اڇا ڪيئن؟ ويسان ته پڻ مين ته ڪپڙي تهڙي جهڙي پاوي آوان. اڇا. اتون گئي اتي سرڪار تي ويسون ته نوراني ويسون ته اي ڊريس پاوڻي هي جي. ته اتي هيا ڪي ته مين واهه جهڙا نانء ڪيئي ادا. اڙل واهه. اڙل واهه جي اتي مين ته نوڻ واسطي اتي گيا هوان جي ڪپڙي مٿي رکي ته ڪپڙي چاء گئي ٿي چور. اڇا. اي جي مين آگي سرڪار وڏي ڳالهه ٿي ڪئي. پوء ڪپڙا تان جا کڻي هليا ويا ماڻهو. ڪپڙا ته چاء گئي مين ڏي. واقعي ميلن ۾ ائين ٿيندو آهي بشني به گهڻا هوندا آهن چور به اچي ويندا آهن. بابا بشني ته ڀلي اسان ته ٽب وچ پئسي ته ٿي رکي ته ڪپڙي چاء گئي ساري گرمي هي وڏي بال بچي سوي تڙ ڪرڻ پئي ناوڻ گئي. پوء ڪپڙا ئي کڻي هليا ويا تان جا. مين جي واهه جي گهريا ته پويان ڏيکان ته ڪپڙي ڪونهن مين ڦر گهريا رهيا ڪوڪڙيان ڪتيان ته ڦر ميڏي مائي آئي اوهون اپڻا پڙا ڏتا ميڪون او ڌوڻ کستي آئي ته ميڪون ڏت پڙا اي فقير ڪنو ڪي ڌم مين ٺاهون ڪي تون باغي گاني ڪون ڏي ته سرڪار تي مل گئي جي. اڇا. لتي سرڪار تي ته تان ڇا قلندر قلندر شهباز تي تان هر سال ايندا آهيو حاضري ڀريندا آهيو عقيدتمند آهيو ته توهان کي ڪو اتي نياء مليو آ ڪا اهڙي ڪا زيارت ٿي آ ڪو ڪجهه مليو آ جو توهان اچو ٿا. سبحان الله تسان آئو جهڙا منافق آ اسين سرڪار تي او دل دا صاف ٿي ويسي سرڪار اهو جي سرڪار تي منافق آوي دل دا صاف ٿي وڃي ڌو وڃن ساري گناھ سرڪار دا ڪرم جي الله اسان کو گهڻا ڪجهه ڏتا هي سرڪار the وسيلي. الله ڏنو. الله ڏتا هي. صحيح به ائين آهي الله کان گهرجي. اڪثر اسان اتي ڏٺا آهن جيڪي ماڻهو اچن ٿا جن کي شايد ڇا چئجي انهن کي جيڪي اچي اتي سجدا به ڪندا آهن اهو ته غلط آهي نه. ڏيکو جي اي جهڙي عقيدت مندي ڪو الڳ ڳالهه هي. اي سجدا جڏهن ڪريندي ته الله ڪونهي ڪري the ته ڪي اسان ڪو الله منيندي اهو عقيدت مند هي جي. اڇا. مين ڪي مين تو ويري سرڪار مين ته ڪو ايوين ڪيتا مين ته ڪو الله ته نهين ڪيتا. اي هڪ عزت هي وڏي جي عزت ڪرڻ جا اسان پوري پاڪستان جي ثقافت هي ڪي وڏي جي عزت ڪرو جهڙا بزرگ هي جهڙا پير هي او تو لڙي لڳي هي نه پير the جهڙي هي او ته وڏي سرڪار تو لڙي هي نه سيد اونو آکدي نه جيڪي لڙي وچ هي عثمان ورندي جنهن دا ناں هي او پرواز ڪريندا جي. مطلب توهان کي اتان ڪجهه مليو آ نياء وغيره مليو آ يا اڏجي ويا هوندو ذرا تڏهن ته حاضري ڀرڻ اچو ٿا هر سال. اسان جڏهن سرڪار دا الله the ڪرم ۾ ساڪون سرڪار the زيارت ڪرندي لال سرڪار the اسان ڪون گهڻا ڪجهه مليا آهي سنڌ پوري آباد هي سنڌ ڪون ڪيڏا ڪجهه مليا آهي اهي صدقي پاڪستان پورا آباد هي پاڪستان ڪون ڪيڏا ڪجهه مليا آهي ليڪن اسان جي بندي جهڙي نه جهڙي گورنمينٽ ڪريندي نه او جهڙي بندي نه ته او دل تي صاف هون سرڪار تي حاضري ڏيون ڦر ڏيکو ته ڪي هوندا جي. مطلب توهان چئو ٿا ته انتظام اتي ٺيڪ نه هيا ۽ جيڪي اتي پيٽيون رکيل آهن جن ۾ چندو وغيره وجهندا آهن ماڻهو يا نذرانو وجهندا آهن ته اتي به هڪڙو ماڻهو ويٺو آهي ڪنڊ ۾ جيڪو توهان کان پئسا ڦري ٿو وٺي. اي جي اي اي بڙا غلط مين اوقاف کاتي نون سرڪار نون ڪهندا هان سنڌ سرڪار نون اسان جهڙي پئسي پاندي هان پيٽي چ اتي بندا بيٺا هئي چور وانگي هڪ بيٺا هئي ته ايئن ڪر تي اوڪو جهڙا ايئن پئسي کس ڏيندا اي تسان پئسي وجهدي پيو اي پئسي وجهدي پيو تسان جيب وچ ڀلي نيت ڪر تي پئسي وجهدي پيو پيٽي چ نذرانو اي ايئن ڪر ڪي کس گهندا اوندي اندر به وجهڻ ڪونهي ڏيندا. توهان چئو ٿا ته انتظام اتي ٺيڪ نه هيا ۽ جيڪي اتي پيٽيون رکيل آهن جن ۾ چندو وغيره وجهندا آهن ماڻهو يا نذرانو وجهندا آهن ته اتي به هڪڙو ماڻهو ويٺو آهي ڪنڊ ۾ جيڪو توهان کان پئسا ڦري ٿو وٺي. ਇਹ ਜੀ ਇਹ ਬੜਾ ਗਲਤ। ਮੈਂ ਔਕਾਫ ਖਾਤੇ ਨੂੰ, ਸਰਕਾਰ ਨੂੰ ਕਹਿੰਦਾ, ਸਿੰਧ ਸਰਕਾਰ ਨੂੰ, ਅਸਾਂ ਜਿਹੜੇ ਪੈਸੇ ਪਾਉਂਦੇ ਆ ਪੇਟੀ 'ਚ, ਉੱਥੇ ਬੰਦਾ ਬੈਠਾ ਹੋਇਆ ਹੈ, ਚੋਰ ਵਾਂਗੇ ਇੱਕ ਬੈਠਾ ਹੋਇਆ ਹੈ ਤੇ ਇਹ ਕਰਤੇ ਉਹ ਕੋ ਜਿਹੜਾ ਹੈ, ਇਹ ਪੈਸੇ ਖਸ ਲੈਂਦਾ ਹੈ। ਇਹ ਤੁਸੀਂ ਪੈਸੇ ਵੇਚਦੇ ਪਏ ਹੋ, ਇਹ ਪੈਸੇ ਵੇਚਦੇ ਪਏ ਹੋ ਤੁਸੀਂ ਜੇਬ ਵਿੱਚ, ਭਲੀ ਨੀਅਤ ਕਰਦੇ ਪੈਸੇ ਵੇਚਦੇ ਹੋ ਪੇਟੀ 'ਚ। ਨਜ਼ਰਾਂ ਨੂੰ। ਇਹ ਇਹ ਕਰਕੇ ਖਸ ਜਾਂਦਾ ਹੈ। ਉਹਦੇ ਅੰਦਰ ਵੀ ਵਿਚਣ ਕੋ ਨਹੀਂ ਦਿੰਦਾ। ਮੈਂ ਕੋਈ ਇਹ ਸਮਝਣਾ ਆਈ, ਮੈਂ ਕਿਹਾ ਕਿਹੜਾ ਗੋੜ ਕਰਾਂ ਸਰਕਾਰ ਲਾਲ ਤੇ, ਕਿਸਮਤ ਨਾਲ ਸਾਹਿਬ ਸਾਲ ਤੇ ਇੱਕ ਵਾਰੀ ਆਂਦੇ ਦੀਦਾਰ ਤੇ, ਕਿਹੜਾ ਗੋੜ ਕਰਾਂ? ਇਹ ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਬੈਠਾ ਹੈ ਪੇਟੀ ਦੇ ਨਾਲ, ਇਹ ਤੁਸਾਂ ਪੈਸੇ ਪੇਟੀ ਚ ਵੇਚੋ, ਇਹ ਇੱਥੋਂ ਖਸ ਗਿੰਦਾ ਹੈ। ਇਹ ਸੁਰਾਖ ਹੈ ਪੇਟੀ ਦਾ, ਇੱਥੋਂ ਖਸ ਗਿੰਦਾ ਹੈ। ਅੱਛਾ ਨਾज़रीन, कलंदर पांधेड़े जो इहो वाक़ई हिकिड़ो जाइज़ मुतालबो आहे त जेके नज़राने जी पेटीअ भरिसां माण्हू वेठा आहिनि, उहे असां जीअं पैसा विझण जी कोशिशि कयूं था, उहो फुरे थो वठे। हाणे उहे हुनजे खीसे में हलिया था वञनि ऐं थी सघे थो सरकार हिन जे करे शायदि उते ध्यानु नथी ॾिए घणो, छो जो उनखे एतिरा पैसा मिलनि ई कोन था नज़राने जी पेटी मां जेको उते उहो लॻाइनि। ऐं हाणे असांखे बि त ज़ाहिर आहे तॾहिं पैसा मिलंदा जॾहिं असां कमर्शियल हलाईंदासीं। कमर्शियल हलाईंदासीं त असांजो प्रोग्राम बि हलंदो। वक़्तु आहे शॉर्ट कमर्शियल ब्रेक जो, मिलूं था ब्रेक खां पोइ। तुमक तुमक।